وہ بدنام نہ ہوتا۔ افسوس کہ فرعون کو، معذرت البتہ، افسوس کہ فرعون کو کالج کی نہ سوجی۔ چہ کہ آ روچی کہ اکبر الہ آبادی و آ واجہانی دور ات، انگریز، لارڈ میکالے ای نظام تعلیم وانینگا ات، وتی مفتوحیں علاقہ ات۔ و آیانی کالجانی وانینتگیں مردم کلرک، بابو، کسانکیں درجہانی کاردار، چوکیدار، انچیں معمولی چیز، چہ کہ انگریزی تہذیب قبول بکننت۔ اے نسل تبدیلی یک بلاہیں گپے۔ اگر فرعون ہمے پیم بکرتیں کہ رسوائی سرا نیات کہ بنی اسرائیل نسل سر برتت و کشتتنت۔ تئی ملک جوڑ بوتہ۔ تنی وقتی بلے نظام تعلیم کجے؟ نہ اسلامی ہے، نہ جمہوری ہے، نہ اخلاقی ہے، نہ دینی ہے۔ کوئی کہ خیر، بازیں خبرے نہ کنیں کہ پدا ہمے سوشل میڈیا والا ہمے کلپاں وتاوت گار کنن کم بخت۔ وهو العزيز الحكيم، ہما ذاتیں زوراک و حکمتانی واہند۔ يا أيها الناس اذكروا نعمة الله عليكم، او مردماں، اے اللہ نعمت کہ شما سرا انت، اشان یاد بکپے، کمش مگرے۔ ہرچی کہ گندے، ما بكم من نعمة فمن الله، ہرچی کہ شما چپ و چاگردا چیزے ہست کہ آ نعمت لیکگ بی، آ چہ اللہ طرفا انت۔ داتگی ترا او انسان۔ اے روچ یک نعمتے، اے ماہ و ماہکانی یک نعمتے، اے سرد و گرمی یک نعمتے، اے گوریچ و نمبی یک نعمتے، اے شپ و روچانی بدل و مٹ و سٹ اے نعمتے۔ تئی وتی جندے وجود ءِ تہا ہر یک اعضائی یک نعمتے۔ چہ کجا تو گرے اشاں و کجا رسی؟ یک دنتانی اللہ ذوالجلال ترا مفتا داں، برو دنتانی دکتر ءِ کرا، لکھ روپی بدے۔ شما کی؟ آکسیجن برو پہ بہا بزور، گڑا زانے کہ چی قدر قیمت۔ اللہ نعمتاں یاد بکنیت۔ هل من خالق غير الله؟ زاناں بغیر اللہ دگہ خالق و پیدا کنوک و جوڑ کنوکے ہے کہ شما بزانت کہ آئی جہان پیدا کرت، یرزقکم، شمارا رزق و روزی ہما داں، نان داں، آپ داں، عزت داں، رزق و روزی داں۔ یرزقکم من السماء والارض، چہ آسمان یا چہ زمین۔ ہست کسی؟ لا الہ الا هو۔ بغیر اللہ ذات نیست، کسی نیست۔ فأنى تؤفكون۔ کجا شما پہ چپکائی، چپ رواجی، چوٹ رواجی برتر؟ کجا روگی و روش ما کجا؟ اللہ کلام ہم راہ انت شمئے، شمئے راہ روشنائی ہم ہمے اللہ کلام ہے، و شمئے منزل ہم ہمے اللہ کلام ہے، ہمشی بگرے تو بروے۔ نو شما اشر یلہ کنے دگہ جا روے۔ چی ہاں؟ او رسول صلی اللہ علیہ وسلم، تو کائے اشانا اللہ پیغام و کلہان دیے، اللہ گورا توارش کنے۔ ترا دروگ بند لیکن تو نعوذ باللہ دروگ بندے۔ وتش انچو کہ من بری بری عرض کناں، آن حضرت صلی اللہ علیہ وسلم را الصادق والامین لقب قریش وت بستہ کہ ما واجہ چہ تو دروگ و خیانت ندیستہ۔ اے دوئیں اعزاز قوم قریشا گوں ہوری و تفاق مکہ ءِ کورکش و دمگانی تہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را داتا۔ بغیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ذاتی نیست جزیرۃ العرب ءِ تہا کہ راج و قوم عرب گوشی الصادق والامین۔ اے الصادق والامین نو کہ اللہ ءِ خبران کن، اللہ ءِ توار و دعوتانی خبرا کن، گوشن تو نعوذ باللہ دروگ بندے۔ فرمان کہ وان یکذبوک، اگر ترا دروگ بند قرار بدیاں، پر اے چیزا ڈاہ مکن۔ فقد کذبت رسل من قبلک، یا محمد صلی اللہ علیہ وسلم، چہ تو پیسر ہم رسولانا دروگ بند لیکگ بوتہ۔ ہمے نالائق و نہکار و بے خیر و بے دریں انسان اللہ زمین سرے گچینی تریں انسان را گوشن نعوذ باللہ تو دروگ بندے۔